ڪاڏي آيو رات جو؟ ٻڌايومانو جو دوست جو برٿ ڊي هيو، روٽي کائڻ وياسين هوٽل ۾. روٽي کائڻ ۾ 15 20 منٽ لڳندا آهن ٻيو ڇا؟ اري پاء وڃون، سيٽ ملي، سوچون آرڊر، مينو اچي، وري اسٽارٽر آرڊر ڪيون اهو اچي کائون، وري مين ڪورس آرڊر ڪيون اهو کائون اچي، 15 20 منٽ ڪيئن لڳندا؟ پر 5 ڪلاڪ به ته نه لڳندا آهن. ڪاهي نڪتو آهين؟ ڪاهي نڪتم؟ مان توکان ٿو سوال ڪيان تون مون کان ٿو ڪرين؟ 9:30 ٿيا ها نه؟ 9 ٿيا ڪوڙ نه ڳالهاء. سامهون سامهون ڪوڙ ٿو ڳالهائين هاڻي چنبو. ٻين بجي واپس آئين تون. 5 ڪلاڪ؟ ڪهڙي هوٽل ۾ ويو هئين؟ بامبي وياس. بامبي ويا آهيو روٽي کائڻ؟ ڪلاڪ پري گهر کان روٽي کائڻ ويا آهيو. ٻڏي نٿا مرو. هتي پاسي ۾ امر فاسٽ فوڊ جو هئي اتي ڇو نه ويو؟ اري پپا اتي ئي وڃڻ وارا هيس يار پر عين مومينٽ تي وري اهو دوست پلان چينج ڪري ڇڏيائين. آهيو ڪيترا ٽنگ جيترا، گاڏيون کڻي گهر کان ڪلاڪ پري روٽيون کائڻ ٿا وڃو. بامبي ڪهڙي هوٽل ۾؟ پپا اهو دوست چيائين ڪلب ٿا هلون. ڇا آهي اتي؟ ڊانس ڪرڻ. اتي ته انٽري جا پئسا هوندا نه؟ ها. گهڻا؟ 1500. گهڻا ڄڻا ويا هيو؟ 5 ڄڻا. 7500. ڇو رئيس جي اولاد آهيا؟ نه ته. پوء ڪيئن ڪڍيائين 7500؟ چوريون ڪندو آهيا؟ پپا هن چيائين ڪي انٽري تي سڀ پنهنجا پنهنجا توهان ڪڍو ۽ روٽيء تي مان ٿو ڪڍان. ٿوڪ هجئي وٺ ڳڻ اڏي مر. 1500 رپيا تون پنهنجي کيسي مان ڀري ويو آهين نچڻ لاء. توکي ايڏو نچڻ جو شونق ته گهر نچني. اري پپا. نچڻ جي اهڙي ڪهڙي باهه ٿي 1500 ڀري نچي آيو آهيان. اري پپا مون کي خبر ٿوري هئي يار اتي هلي چوندو ڪي انٽري توهان ڪڍو روٽيء تي مان ڪڍندم. تون ويهين ڇو اندر پوء؟ چئين ٿا نه روٽي ٻاهر ڏئي وڃ ٻاهر ويٺو آهيان مان. هو سياڻو ٿو ٿئي تون ڏيڍ سياڻو ٿي نه. من ڪنهن ڏينهن تنهنجا دوست توکي وڪڻي کائيندء. پپا يار ائين ٿوري آ. 7500 ڀري اندر نچي آيا آهيو. روڊ تي ٽين چئين هزارين ۾ ڊي جي ڪرائي نچو ها نه اهو پروڙجين ها. بل گهڻو آيس اندر؟ 2000 جي آس پاس آيو هوس. ڀائي پارٽي ڪيئن ٿي پوء؟ پارٽي معنيٰ ڇا جتي پئسا نه ڀرڻا پون. هتي هن توهان جا 400 400 ڀريا پر پرسن توهان پنهنجا 1500 ڀري آيا آهيو. هن کان وڌيڪ ته توهان پئسا ڀري آيا آهيو. پر توکي شرم نه پيو اچي؟ هتي پيء ڏينهن رات محنت ڪري ۽ تون اندر بيهي نچين 1500 ڀري. پپا يار بس نه يار ايڏو تان ڇو ٿا چئو. تون هاڻي ڪاٿي وڃي ڏيکارجين. روڊ تي ڪپڙا لاهي نچائيندو توکي مان بيهه تون. اتي هل دڪان تي هاڻي تون هل. هل اسان اتي هل نچائڻ تون هل. Hey everyone I hope توهان کي ويڊيو وڻي اگر وڻي آهي ته leave a like put your comments and سڀني سان شيئر بلڪل ڪجو ۽ جنهن نه سبسڪرائب نه ڪيو do subscribe new video جلدي ايندي till then bye bye take care Jai Jhulelal.